T letter baby boy's name. First name تاشفین معنی ہمدرد مہربان. نیکسٹ نیم تنزیل معنی اتارنا نازل کرنا. اس سے اگلا نام تحسین معنی شاباش داد قابل تحسین. اگلا نام طلت معنی دیدار نظارہ. اگلا نام طالب معنی طلب کرنا. اگلا نام تنویر معنی روشنی نور. اس سے اگلا نام تابش معنی حرارت روشنی چمک. اس سے اگلا نام تمیم معنی ہے مضبوط پورے قد و قامت والا. تبریز معنی وار کرنے والا. تحفیظ معنی تعریف صفت. طلال معنی شادمانی خوشی مسرت. اگلا نام توفیق معنی کامیابی. توحید معنی ایک ماننا سمجھنا. طیب معنی عمدہ پاک خوشبو. توکل معنی بھروسہ کرنا. طارق معنی صبح کا نور. اگلا نام طاہر معنی پاک پاکیزہ. اگلا نام تیمور معنی خوددار. اگلا نام طفیل معنی وسیلہ ذریعہ بدولت. توقیر معنی وقار عزت. توصیف معنی خوبی بیان کرنا. تانم معنی سمندر کی لہر. نیکسٹ نیم تفصیل معنی واضح بیان کرنا. تہنم معنی لہریں. طلحہ معنی ایک مہربان درخت. اگلا نام خوبصورت سا. تہاور نام معنی بہادر نڈر. طباق معنی بلند مرتبت. تانیث معنی پیار محبت. اگلا نام خوبصورت سا بیبی بوائے. نیکسٹ نیم تاہب معنی چوکنا. اگلا نام تاجدار معنی بادشاہ. اگلا نام تاجور معنی تاج والا. اگلا نام خوبصورت سا بیبی بوائے. نیکسٹ نیم تبریک نام معنی مبارکباد. تبسم معنی مسکرانا خوبصورت سا نام. تبست معنی کھلا ہوا کشادہ. تبست بہت ہی خوبصورت نام ہے.